اتنا کتنا نزدیک تھی تے جہاز لہندے ہیں۔ اڳوں ایئرپورٹ نزدیک ہی، بس اتنا جھکا تھی ویندے۔ اڄاں وستی لنگڑیال والے پاسے مزید جھکا تھی ویندا سا جی، بڑا کمال نظارہ ہوندا اتھاں۔ السلام علیکم میرے یوٹیوب فیملی، دوست احباب، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ فٹ ہے؟ فرسٹ کلاس ہے؟ امید کرنا تو سارے دوست احباب ٹھیک ہوسو اور مزے چ ہوسو۔ اور جیڑھے جیڑھے میرے سپورٹر ہن، میرے کو سپورٹ کرے پئے، انہاں دا شکر گزار ہاں پیا اور تہاݙی مہربانی۔ اور ایویں سپورٹ کیتے رکھیسو تو انشاءاللہ اللہ سئیں جلدی کامیابی ݙیسی۔ اور میں وی دعا کرنا کہ تہاکوں وی اللہ تعالیٰ کامیابی عطا فرماوے۔ اور میری ویڈیو فل واچ کیتی کرو تاکہ واچ ٹائم جلدی پورا تھیوے۔ تہاݙی محبت اور خلوص اور تعاون دے نال ماشاءاللہ سبسکرائبر تے پورے تھی چکن، پر واچ ٹائم ٻہوں کم ہے۔ تے تساں مہربانی کر کے ویڈیو فل واچ کیتی کرو، ٹھیک ہے؟ انشاءاللہ العظیم جلدی واچ ٹائم پورا تھی ویسی، تہاݙا بھائی the channel monetise تھیسی انشاءاللہ العظیم۔ اور انس دا ولاگ چینل الگ ہے پیا اور میݙا الگ ہے پیا۔ انشاءاللہ میں لنک وچ ݙے ݙیساں، تہاکوں باقاعدہ ݙسا ݙیساں کہ اے لنک ہے۔ اڄ شاید نہ ݙیواں، لیکن اگر تساں لسٹنگ وچ چلے ونڄو، جتھاں مطلب ویڈیو دی لسٹنگ ہے، تو اتھاں کن انس the channel ہے شو کریندا پئے، اتھاں سبسکرائب کر گھنو، ٹھیک ہے۔ سٹریمنگ انس ولاگ دے ناں توں ہے، اگر تساں سبسکرائب کریسو تہاکوں مل ویسی اتھاں، ٹھیک ہے۔ تہاݙی تعاون اور محبت اور خلوص دا شکریہ۔ تاں اڄ دا ولاگ ویڈیو تھوڑا جیہا ہوسی، ٹھیک ہے، فل واچ کریسو اور لائک اور کمنٹ ضرور کریسو۔ تہاݙی محبت اور پیار دا شکریہ۔ ہݨ کھیر گھنݨ the time تھی ڳیا، کھیر گھنݨ وینا میں۔ او انس، او دروازہ کھل ڳیا، جھٹکے سے کھلا ہے۔ انس کوں میں اتھاں ہݨ ملینا گھر تے، میں دودھ گھنݨ ٹائم تھیندا پئے، مغرب the time تھیوݨ والا ہے۔ اڄ یار میرے کوں دیر تھی ڳئی ہے، کھیر گھنݨ واسطے لیٹ تھی ڳیا اور ہݨ پہنچا اتھاں کن، رستے وچ تھوڑا ٹائم لڳ ڳئے اور نماز the time تھی ڳیا، اذاناں تھی چکن، اذاناں تھیوݨ لڳن، ایں واسطے میں ویڈیو کوں سٹاپ کر ݙتا۔ تساں ݙٹھی ہوسی ہک ویڈیو تھوڑی اذاناں تھیندیاں پیاں، سٹاپ کر ݙتا ہے۔ اور ہک منجھ دی چوائی اوندی رہ ڳئی ہے اور ہک ڳاں دی۔ او آہدے بھائی جان ایندی چوائی تھی ونڄے تے ول جو ہے نا کھیر توں گھن ونڄے۔ ہݨ انتظار کریندے کھڑے ہیں، نماز the time تھی ڳیا، اذاناں تھی ڳئن۔ تہاکوں پتہ ہے مغرب دی نماز the time ویسے ہی مختصر جیہا ہوندے۔ اتھوں بس بھڄ کے ونڄݨا پوسی فوراً سپیڈ و سپیڈ ہے اور ونڄ تے جو ہے نا نماز ادا کریسوں انشاءاللہ۔ جماعت نال تاں ہݨ مشکل ہے۔ تے باقی نماز ادا کریسوں، نماز پڑھݨی چاہیدی ہے، کوشش کیتی کرو تے نماز پوری تھیوے۔ اساں کوشش کرینے الحمدللہ نماز پنج وقتی کرݨ دی، لیکن ول کوئی نہ کوئی رہ ویندی ہے۔ تاں انشاءاللہ ساݙی کوشش ہوسی۔ ہلے کتنی دیر استاد؟ اچھا دوستو، الحمدللہ، الحمدللہ نماز میں پڑھ گھدی مغرب دی، اور اساں اڄ دی ویڈیو تے اتھیں اینڈ کرینے ہیں، ٹھیک ہے۔ اور میں کھیر گھن کے آیا، دیر تھیندی پئی، ایں واسطے میں کہ پہلے نماز پڑھ گھناں، نماز the time ختم تھیندا پیا ہئی۔ مغرب دی نماز ہݨ الحمدللہ پڑھ گھدی اور اڄ دی ویڈیو اتھیں اینڈ کریندے پئے ہیں۔ اور جیڑھا دوست میرے چینل تے نواں ہے، چینل کوں ضرور سبسکرائب کریسو اور بھائی کوں ضرور سپورٹ کریسو، ٹھیک ہے۔ اور ویڈیو کوں لائک اور کمنٹ ضرور کیتا کرو، تہاݙی مہربانی، تاکہ میرے کوں پتہ چلے کیڑھا دوست کیڑھا اور کیڑھے شہر توں ہے اور سٹی لکھ ݙیسو۔ اڄ تک کمنٹ سے نا، جو اپݨا سٹی ضرور لکھسو تاکہ میرے کوں پتہ چلے کیڑھا دوست میرا کیڑھی سٹی توں ہے، ٹھیک ہے نا۔ اور ہک میرے کوں اندازہ تھیسی کہ میری ویڈیو کیڑھے کیڑھے شہر وچ، مطلب سٹی وچ واچ تھیندی ہے۔ اے مہربانی کریسو اور ملدے ہیں کل ہک نئی ویڈیو وچ، نویں ویڈیو وچ۔ اڄ اتنا ہی، اللہ حافظ۔